السلام عليكم سنتا خشري جودو روبي خيري ان شاء الله نمي كساس بني في حكمت عبرتيو دان آخر عبرتنا آخر نتيجة پارو نمي تو سنتا کنی آق قلب کرنو کنی دیت کسا شای سا گمارو سا ہمیں اسی ملا سا سکا اسی تس پارا تو کرت پای ملا غریب ہن کی خالقا لخان پرغونی دا پای مسیطا نی پیشنگو فت مسیطا بھی خالقا برو دس دا سنتا کنی پای نی گمارو سا ای بابا ای دا درخت نماسا دا یہ سرو فت پیشنی اینو پٹ کو گمبر اٹم مرد دا سنگتا انا خو پٹی کدا رختا سرو ایدا کا سر پر انا جاگا ٹپ گمبر پڑے اس شخص سس سکت پیسہ والو سس سکت ادے الواد متوقع اخر مجبور ہے سینا پیسہ نہ تے زور خلق لیکن پیسہ نہ ذریعہ تے تو الواد اللہ تے تب تر تو دا کرے مجبور ہے سینا تے کسر سے بیٹھی تھی گڑاس بس سر دادے لگا تے سر گڑاس پاس وان تو گزریں گا رکھ ہر کا سر پھر رکھ بس پائے کنا ویل ہنتس کرے نمیا فاش فکنم اللہ فاش ال بوہم اور اس فقیر صلی اللہ علیہ وسلم نگٹی اس کا بس خانہ تک سرات اس کا تو فقیر توار کرے پائے او غریب ہر کا سر کنا کسر بس کنا ہلی بیٹ رہے ایک بفق دا کا پائے فقیر نی پاس وان گزریں گے زی ان کو گزریں اس کنے ال کنا ہنت ویل سر او اللہ فاش ہنگا کنا جن چاو تو پائے نہ دو کپ بس ہنت سر کنے پارک پائے نیا زور ہے پائے بس کرو کا اللہ ہے نپارک پائے تو کنے الواد مفقی ہنہ وجہ کرے دا کسرا بیٹے نڑتے نے کسس لگتے کنے گزریں گے پائے بارک نی بسم اللہ کا بس دا کا تست لٹھے پائے درے رخت تی خل ہن تسما تو درے خل کا سدا چک سے نہ کوتا مسک مسی انی تمار تو دافت درے پائے دا سا دافتان ارا مار مرو نے اس مسڑس ماتا نسنا پن نیرا ملوک مرو ایلو نا پن جاڑا ملوک مسنا پن مرو بی بی ارانی تو دا ہنہ درے لٹے خلق بس تمار ہنہ آنک تو درے تے خاتا من وقت مس ہنہ آنک تین پھڑار مار بھی پگ دا مس ایرٹ مسڑ بھی مس تو دافتا پن تے خا اے میرا ملو کے جاڑا ملو مسنا پن بی بی آرانی تو قدر نہ شان آخر ہنہ چک کے رے ہنہ ہفتہ اوائلی لمہ کے اسکا بس دا آنی تے دینا خن تو دا چک کے حالتے ٹی بس آزار ٹی بس دافتے پٹے سا آخری قدرتی آخر نے ٹھنا ہنہ فقیر سے جاگا سے کہ تو سسس پیمنٹ تو ہنن ہت کرے کا کہ اسے دونوں وے الوا دو سس کا کسرا بس ہنہ کا گوڑا ایو دے ہنہ دم کرتے سرتا آنی میں ٹھفے ہنا بلکہ نوالا الوا تے تندا چک بنگ تو معلوم مست کہ کنا چھنا کھنا گنا تو ہنہ چک کرے بس ہن چریں گے سا ہنہ شہر ہنہ اور ہے خنا ہنہ چھنا تا تواری بنگ ہنہ آواز ہوخی بنگ ہونا اس تے چک تما کے کنا الوا دا کھنا دو تو توار کرے ہن ہفتہ ہن کہ ہرن دس مائی کے سکد ہفتہ لم جوڑ مس تو ہنڑا توار کرے کہ میرا ملک نان تھالوال جارا ملک نان تھالوال بی بی رانی نان تھالوال تو دا مائی ہن چکنا توار بنگ تو توار کرے میرا ملک جارا ملک دس بندا تے ٹیو بی بی رانی بھی دس بندا دا چکے لا ہے تو الا ہے نا دا دے پورا سال گزرے گا واپس ہن چک بس ہمیں رکھتا توار کرے پائے بھی میرا ملک کراں گا ٹے جارا ملک کراں گا ٹے بی بی آرانی ارانگاٹے تو دا توار کرے داسا لونڈیں گے رکھ میرا ملک بھی لونڈیں گے جاڑا ملک لونڈیں گے بی بی آرانی بھی لونڈیں گے تو بری چک اللہ ہے نا قدرنا شان آخر نر دادے بھاس وقت گزرے گا بری لمبے ارمان وفق استان تہم پسک تو بھلو ٹیم سے ہم پد واپس بس توار کرے تو داسا پارے توار کرے پائے میرا ملک ارانگاٹے جاڑا ملک ارانگاٹے بی بی آرانی تو پائے میرا ملوک جاڑا ملوک کاروبار کے رکھ میل خواہ پہ رکھ کارم کے رکھ بی بی ارانی اورا ٹیے تین اورا نہ کاروبار کے تو دا خوش مز دا سا بھلو نو کنا حلوا دا تو آخر اللہ ہے نا قدرت دا چھنکا کم کہ رہن اچانک جنگس مز دا مچ گشت رو سر ماک تو مکا ماک کرے ہے نا جنگٹی شہید مس تو مکا ماک ہے نا جنگٹی شہید مسو ایڑ کرے ہو رہا کنا ہچ بس پج پگ دا ہم کرے زہر مارتے ہو کسور زہر کو کھس پی دینی تو داسا ہرا کہ لما اسک داڑے تو دا غریبی ہن ارمان اس کرے ہچو مطلب کتا ہچو الہانی بھی کرنے کتا اگے الہانی اس کرے کہ مچ ٹکو کہ رال وا دل کنے دا سر لیکن دا وفتا زیا تکلیف خون تا وس خن تا وس کن تا وس او خس ارمان اس اللہ تو قدرت دا چک بھی چرے گا بس حرفے کہ میرا ملو کراں گاٹے جاڑا ملو کراں گاٹے بی بی ارانی ارا گاٹے تو دا توار کرے کہ میرا ملک بھی جنگٹی شہید مسنے جاڑا ملک جنگٹی شہید مسنے بی بی رانی زار کو منے کس کو نے تو دا حقیقی علم اس کا تو دا چرار کرے خلق تے نے ہنڑ روتی گا تو پیش لم با ودا حساب نہ سٹی لم
تین حقیقی لومہ باوا کہہ رہے انجو کہہ رہے پیسٹھ بھی دنیا دار تھے کہ الواد بھی بھازے باوا لومہ بھازے لیکن دا عبرت نہ معلومیت مرے کہ کہہ رہے حقیقی لومہ باوا نہ کہہ رہے اس دھنا گڑائے اصل برداشت کرنے کا پک انجو ننے ورنہ مات باوا لومہ نہ قدر مفک ہرا وقت کہ باوا لومہ کہہ رہا تو گڑا او کا پتا خبر تم مکتا دا کسے نہ لڑے مس چھٹا.